Alors bonjour, bienvenue chers élèves dans cette nouvelle partie qui est consacrée à l'équilibre ou bien aux équilibres naturels. أو لا التوازنات الطبيعية. Donc c'est le cinquième chapitre du premier semestre أو لا المحور الخامس. Donc dans ce chapitre nous allons suivre les objectifs suivants. أو لا في الأخير ديال هذا الشابيتر خاصنا نتمكنوا من الأهداف التالية. Comprendre l'équilibre naturel أي فهم ما معنى التوازنات الطبيعية. Connaître les facteurs qui peuvent perturber l'équilibre naturel. معرفة مجموع العوامل التي يمكن أن تؤدي إلى اختلال التوازنات الطبيعية. Savoir les mesures préventives prises pour protéger les écosystèmes. معرفة الإجراءات préventive الحمائية التي يتم استعمالها من أجل حماية الحميلات البيئية. Sensibiliser à la protection de la nature. تحسيس بأهمية حماية الطبيعة. Donc, très bien. Donc, nous allons voir nos dangers de l'homme sur l'écosystème أو خطر الإنسان على الحميلة البيئية ولا على الوسط الطبيعي. Comme vous le savez, le milieu naturel il est composé d'un ensemble d'éléments أو الوسط الطبيعي مكون من مجموعة من العناصر. Nous avons l'eau لدينا الماء. Nous avons l'air لدينا الهواء. Nous avons le sol أي التربة. Et aussi nous avons les êtres vivants animaux et végétaux يعني حيوانات animaux. Et également on a les végétaux. Les végétaux. Et donc, comme nous l'avons vu durant les chapitres précédents, qui شفنا les chapitres اللي فاتوا أو في المحاور اللي فاتوا, l'air أو الهواء, il peut influencer sur les êtres vivants par sa température, par son humidité, aussi par et par son humidité. Et أن الهواء يمكن يأثر على الكائنات الحية عن طريق درجة الحرارة ديالو أو لا عن طريق الرطوبة l'humidité. أيضا الماء يمكن يأثر على الكائنات الحية. Les précipitations أو التساقطات المطرية مهمة بالنسبة للكائنات الحية. وهناك أيضا كائنات حية تعيش في أوساط مائية ولا تستطيع أن تعيش في أوساط برية. Elle ne peut pas vivre dans le milieu terrestre. Elle préfère vivre dans un milieu aquatique. أيضا رأينا nous avons vu que le sol il peut influencer sur les êtres vivants أو لا التربة يمكن أن تؤثر على الكائنات الحية. وأيضا رأينا أن الكائنات الحية nous avons vu que les êtres vivants ils peuvent influencer sur eux-mêmes يقدروا يأثروا على بعضياتهم كعلاقة الافتراس علاقة السامبيوز la prédation le mutualisme la coopération مجموعة من العلاقات اللي يمكن تبان بين هذه الكائنات الحية. هاد الشيء كامل هاد التفاعلات كاملين داخلين في واحد الإطار ils sont dans un équilibre داخلين في واحد التوازن يعني داخلين في توازن مستمر. يعني هاد العلاقات كتخلي هاد الوسط الطبيعي متوازن ولا يختل. Donc il y a un équilibre dans cet écosystème. Et donc si on déséquilibre l'eau ملي كنأثروا على الماء مثلا عن طريق التلوث أو عن طريق ندرة المياه هاد ليكوسيستيم كامل ولا هاد الحميلة البيئية كتأثر ككل. أيضا عندما يقع تغير في درجة حرارة الهواء مثلا نتيجة الاحتباس الحراري والتلوث كيأثر هذا الشيء على الكائنات الحية أيضا. Nous avons vu également le sol أو التربة. عندما تكون هذه التربة ملوثة فإنها ستؤثر أيضا على الكائنات الحية. دونك وبالتالي هذه الكائنات الحية يمكن أن تموت أو أن تنقرض وبالتالي اختلال التوازن الطبيعي. دونك من بين العوامل التي يمكن أن تؤثر على هذا التوازن الطبيعي parmi les facteurs qui peuvent rompre cet équilibre من بين العوامل اللي تقدر أنها تهرس أو تكسر هذا التوازن كاين الإنسان وكاين أيضا les catastrophes naturelles. Nous avons l'homme أو الإنسان عن طريق الأنشطة الصناعية التي تؤدي إلى تلوث الهواء تلوث التربة وأيضا تلوث المياه واستنزاف الثروات الطبيعية. عندنا أيضا les catastrophes naturelles أو لا
اون كاتاستروف ça veut dire الكوارث الطبيعية مثل الزلازل، مثل البراكين، مثل تغيرات الحرارة أو ارتفاع درجة حرارة الأرض. كل هذه العوامل يمكن أن تؤدي إلى فقدان التوازن، دونك بيرت ديكيليبر أو إلى فقدان توازن هذه الحميلة البيئية، وبالتالي موت الكائنات الحية أو اختلال التوازن في هذه الكائنات الحية. دونك غنشوفوا واحد المثال. هنايا عندنا ان ايكو سيستيم او واحد الوسط طبيعي او واحد الحميلة البيئية فيها مجموعة من الحيوانات. هنايا عندنا مستهلكين دي كونسوماتور. تري بيان. également on a les producteurs او المنتجين اللي هما في هذه الحالة لو فيتوبلانكتون. ايضا مستهلكين زو بلانكتون هيربيفور عاشب، زو بلانكتون كارنيفور لاحم. دونك شنو كنعنيو بالبلانكتون؟ هما مجموعة من الكائنات الصغيرة والدقيقة جدا التي كتكون في سطح المياه أو في المياه في الأعماق في الأوساط البحرية كالبحيرات وأيضا كالبحار. فيتو يعني نبتة يخضورية، ميكروسكوبيك يعني صغيرة جدا، زو بلانكتون يعني حيوان ماشي نبتة. فيتو سافو نبتة، زو سافو حيوان. دونك زو بلانكتون، الفيتوبلانكتون هو المنتج، كيتغذى عليه لو زو بلانكتون اللي هو عاشب هيربيفور، وهذا لو زو بلانكتون كيتغذى عليه لو زو بلانكتون كارنيفور لاحم. دونك هنايا عندنا المستهلك الاول، المستهلك الثاني، المستهلك الثالث، المستهلك الرابع. هذه كتسمى سلسلة غذائية من هنا لهنا. تري بيان. هنايا عندنا ايضا سلسلة غذائية اخرى، phytoplancton, il est mangé par le zooplancton herbivore. Le zooplancton herbivore il est mangé par le zooplancton carnivore. أي هذا يؤكل من طرف هذا وهذا يؤكل من طرف هذا الكائن الحي. تري بيان. عندنا أيضا ان اوتر كونسوماتور وأيضا لوم اللي هو أيضا مستهلك. تري بيان. هادشي كامل كيتسمى شبكة غذائية، وهذا الشيء كامل كيتسمى ايكو سيستيم او حميلة بيئية. دونك تخيلوا معايا الانسان يقوم بعملية الصيد، لوم الفي دو لا بيش ماريتيم، الصيد البحري. هذا الانسان مثلا نفرض انه قام باصطياد مفرط لهذا النوع ديال السمك. il a fait une surexploitation ou bien une surpêche de cette espèce de poisson. قام بصيد بكميات كبيرة لهذا السمك. يعني في هذا البحر ولا في هذا الوسط البحري هذا السمك ما غيبقاش بزاف، غيختفي حيت الانسان قام باصطياده بالكامل. لوم a pêché tous les individus de cette espèce. et donc ملي ما غيبقاش هذا السمك بطبيعة الحال كاع لي كونسوماتور المستهلكين ديال هذا السمك ما غيبقاوش، يعني هذا الكائن الحي حتى هو غيموت، ما غيلقاش الغذاء. غيتبعوا هذا الكائن الحي ايضا ما غيلقاش الغذاء حيت هذا الكائن الحي مات. تري بيان. دونك السلسله الغذائيه كتهرس، لا شين اليمونتير elle est rompue. ايضا aussi ces oiseaux là ils vont pas trouver de la nourriture puisqu'ils mangent des poissons malgré qu'ils peuvent également manger les herbivores ici. دونك هاد لي زوازو غيتاثروا ايضا حيت ما غيبقاش هاد لي بواسون اللي كيتغداو عليه. تري بيان. هذا مثال ديال واحد لاكت او واحد الأثر بسيط ديال الإنسان على الطبيعة عن طريق اصطياد نوع من السمك بطريقة مفرطة. غنعطيو مثال آخر. تخيلوا أن الإنسان عنده مجموعة من النفايات المنزلية والنفايات الصناعية يقوم برميها في الماء. هاد النفايات المائية أو هاد النفايات الصناعية غتأثر على مجموعة من الكائنات الحية، وعلى رأسها لو فيتوبلانكتون اللي هو لو برودكتور أو اللي هو المنتج، هو مصدر ديال السلسله الغذائيه او بدايه السلسله الغذائيه. دونك سي لو فيتوبلانكتون المور ولا بيان ليكستانكسيون، الا مات هذا لو فيتوبلانكتون نتيجه هذا التلوث فان هاد الكائنات الحيه كاملين ديال هذا الوسط الطبيعي ما غيلقاوش لا نوريتور، غيموتوا كاملين. غيبداو لي زيربيفور غيموتوا هما الاولين، غيتبعهم لي بيتي كارنيفور
les oiseaux, les gros carnivores, également les super prédateurs, également le zooplancton et également le zooplancton carnivore, puisque la source de la chaîne alimentaire ou مصدر هذا السلاسل الغذائية كيبدا من المنتجين اللي هما النباتات. إلا مشاو لينا هاد النباتات عن طريق التلوث فجميع الكائنات الحية الأخرى كتموت، لأن النباتات هما الوحيدين اللي يقدروا يصيبوا المادة العضوية عن طريق أشعة الشمس، ثاني أكسيد الكربون وأيضا الأملاح المعدنية. Très bien. Donc vous avez vu maintenant comment l'homme il peut rompre l'équilibre naturel. شفنا دابا كيفاش الإنسان يقدر يؤدي إلى اختلال التوازنات الطبيعية في واحد ليكوسيستيم أو في واحد الحميلة بيئية. Très bien. Donc passons maintenant au danger des activités humaines sur l'équilibre naturel أو خطر الأنشطة الإنسانية على التوازنات الطبيعية. هنا عندنا مجموعة من الصور ديال لي زاكتيفيتي هيومان ولا ديال الأنشطة الإنسانية. هنايا عندنا l'exploitation des forêts أو استغلال الأشجار. Très bien. L'insan, dans cette photo, vous pouvez voir que l'homme a coupé beaucoup d'arbres. Et comme ce sont les arbres ou bien les plantes qui sont le premier maillon de la chaîne alimentaire, donc tous les êtres vivants ils vont être influencés par cet acte humain. يعني نتيجة قطع هذه الأشجار، حيت قلنا النباتات هما أصل أو لا بداية ديال السلسلة الغذائية. لما بقاوش لنا هاد الأشجار يعني جميع الكائنات الحية الأخرين غيتأثروا بهاد قطع الأشجار اللامعقل. Également ici nous avons la pollution de l'eau أو لا تلوث المياه مما يؤدي إلى موت مجموعة من الأسماك واختلال التوازنات الطبيعية. Ici également nous avons la pollution de l'air à cause des activités industrielles. هنايا عندنا تلوث الهواء نتيجة الأنشطة الصناعية. التلوث الهواء يؤدي إلى ارتفاع درجة حرارة الأرض مما سيؤدي إلى ذوبان الجليد في القطب الشمالي، موت مجموعة من الكائنات الحية التي تفضل المناخ البارد، وأيضا نشوب حرائق نتيجة ارتفاع درجة الحرارة وموت مجموعة من الكائنات الحية. Donc vous avez vu que la pollution pourra contribuer dans la fusion des calottes glaciaires au niveau du pôle nord et du pôle sud. Également, on a des incendies des forêts qui peuvent être déclenchés à cause de cette pollution qui fait en sorte que la température du globe terrestre croît de manière incontrôlée. Ici également, nous avons la surexploitation des ressources maritimes أو لا استغلال غير معقلا للموارد السمكية. Donc, quel est l'impact de cet acte sur l'homme أو bien sur l'écosystème؟ كما شفنا في المثال السابق فاصطياد الماء معقلا للأسماك سيؤدي إلى اختلال التوازنات الطبيعية. Il va aboutir au déséquilibre naturel et également les générations futures elles vont pas trouver de poissons à pêcher. أيضا الأجيال القادمة ما غاديش يلقاو السمك باش يصيدوه أصلا، لأن هذه الأجيال الحالية قامت باصطياد جميع السمك. لذلك فإنه مشكل كبير بالنسبة لهذا الاستغلال اللامعقلا للموارد السمكية. Également ici vous avez un avion qui jette des pesticides. طائرة تقوم برمي أو بتوزيع المبيدات الحشرية في حقول. Ceci pourra aboutir à la pollution du sol, également la pollution de l'eau. هذا الشيء يمكن يؤدي إلى تلوث الماء وتلوث التربة بهذه المبيدات الحشرية. Également ces pesticides ils peuvent s'influencer dans les strates sous-jacentes du sol et arriver à l'eau qui est en profondeur. هاد لي بيستيسيد او هاد المواد الكيميائيه يمكن انها تدخل تحت الارض وتوصل للفرشه المائيه اللي كاينه في التحت وتلوث هاد الفرشه المائيه. من بعد الانسان غيشرب داك الماء وغيتاثر بهاد المواد الكيماويه. دونك سي ان ايفي نيفاست سور لا ناتور. ماتنون ملي شفنا كاع هاد لي زاكتيفيتي هيومان اللي كتاثر على ليكوسيستيم او على الوسط الطبيعي، شنو خاصنا نديرو؟ ما هي الإجراءات التي يجب اتباعها من أجل الحد من هاد التصرفات الغير معقلة؟ دونك كاين مجموعة من لي ميزور، مجموعة من الإجراءات التي قام بها الإنسان من أجل
pour protéger l'écosystème من أجل حماية الأوساط الطبيعية. ومنها استعمال الطاقات المتجددة. هنا عندنا الطاقة الريحية. très bien. يعني في à la place d'utiliser le charbon ou bien le pétrole ou bien l'énergie nucléaire pour générer de l'énergie. أي في بلاصة ما نخدموا البترول أو الطاقة النووية اللي كتلوث الأوساط الطبيعية بزاف، غنخدموا الطاقة الريحية التي هي عبارة عن طاقة يتم إنتاجها عن طريق الرياح التي تقوم بإدارة توربين يقوم بإنتاج الطاقة الكهربائية. دونك وبالتالي تقليص التلوث. Et donc en utilisant l'énergie éolienne, on va diminuer la pollution du globe terrestre. Également on a l'énergie solaire. هنايا عندكم محطة النور اللي كاينة في ورزازات. Et donc l'énergie solaire elle est convertie en électricité par des panneaux solaires. هاد الطاقة الشمسية يتم تحويلها إلى كهرباء عن طريق هاد les panneaux solaires الألواح الشمسية. Et donc plus de pollution. Donc غنقصوا من تلوث الهواء. Très bien. هنا également عندنا ستاسيون ديبوراسيون ديزو يوزي أو محطة تصفية المياه المستعملة. في هذه المحطات l'eau utilisée dans les maisons et également dans le secteur industriel, elle est épurée et donc il devient plus pur. On a enlevé les impuretés, donc les produits chimiques ils sont également enlevés. Et à la fin, on va avoir de l'eau qui est pure, mais généralement elle n'est pas potable. Donc في هذه المحطات يتم تصفية المياه المستعملة في القطاع الصناعي وأيضا في قطاع في منازل ديال الساكنين. يتم تصفيته وبعد ذلك يتم استعماله غالبا في الزراعة لأنه ماء غير صالح للشرب نتيجة لأنه فيه مجموعة من المعادن الثقيلة مثل الفوسفور الزنك إلى آخره وغير صالح للشرب. ولكن هنايا بعد على الأقل قمنا باقتصاد الماء وعدم تلويثه. أو لا في الأخير يتم طرحه في البحر لأنه أصبح أقل تلوث. On a également la préservation de la biodiversité من أجل حماية التنوع البيولوجي. Donc on a créé des parcs. Donc تم تكوين مجموعة من الحدائق الكبيرة جدا. لو بارك سي با ماشي حديقة، المهم لو بارك معرفش الترجمة ديالو بالعربية. بارك إيريكي. هنا عندنا بارك إيريكي اللي تأسس سنة 1994 في زاكورا وطاطا، جامع بين زاكورا وطاطا. Dans ce parc, il y a un ensemble d'êtres vivants et un ensemble des végétaux qui sont protégés contre l'extinction. هنا مجموعة كيكونوا مجموعة من الحيوانات والنباتات التي يتم حمايتها من الانقراض. Donc c'est pour préserver les milieux naturels من أجل حماية الأوساط الطبيعية. On a également le tri et le recyclage des déchets أو لا فصل وتدوير النفايات المستعملة. Comme vous le savez, vous utilisez des bouteilles en plastique ou bien en verre et également vous utilisez des produits de la matière organique comme le restant du fruit, également des légumes, etc. Et donc tout ceci il est recyclé. On a par exemple ici on a le plastique, ici on a le papier, ici on a le verre. مثلا هنا عندنا البلاستيك، هنا الزجاج، هنا مثلا الكرتون. يتم من بعد ما كتجمع هادشي كامل يتم استعماله او لا يتم لو تري او لا يتم عزله كرتون بوحدو ولا également الزاج بوحدو également لو بلاستيك pour en fait le recycler. Donc كنديرو ريسيكلاج ديال الزاج، كنديرو ريسيكلاج ديال البلاستيك également ديال لو بابيي باش نصايبو دي برودوي وهذا الشيء ما يضيعش في لا ناتور. نلقاو دي بلاستيك مثلا في لا بلاج ولا في لي فوغي، في بلاصه داكشي كنمشيو كنغوسيكليوه وكنصايبو به مثلا سطوله مثلا بحال هادو نيت كنصايبوهم عن طريق هاد البلاستيك المستعمل. دونك اون دوا ريسيكلي لو فير لو بابيي le plastique pour faire de nouveaux produits qui pourront être utilisés dans la vie quotidienne. Très bien. Et donc, comme conclusion ou bien bilan ديال هادشي كامل اللي شفناه في الدورة الأولى ولا إلى حد الآن في برنامج الجدع المشترك. Nous avons vu les milieux naturels الأوساط الطبيعية
la sortie écologique. Nous avons vu les facteurs إضافيك أو العوامل التربوية وعلاقتها بالكائنات الحية. Nous avons vu également les facteurs climatiques أو العوامل المناخية وعلاقتها بالكائنات الحية. Et également nous avons vu le flux de l'énergie et de la matière dans l'écosystème أو تدفق الطاقة والمادة داخل الحميلة البيئية. شفنا également les équilibres naturels وكيفاش لهم يمكن يأثر de manière positive ou bien négative على un milieu naturel. Donc شفنا les facteurs إضافيك اللي عندها علاقة مع التربة comme la texture, la structure, la capacité de rétention, l'acidité, la salinité, le taux d'humus et comment ceci influence sur les êtres vivants. Nous avons vu également comment le climat, les facteurs climatiques comme la température, les précipitations, l'humidité, l'éclairement et comment ceci influence sur l'écosystème. Nous avons vu également la naissance ظهور وتطور الحميلة البيئية et l'évolution de l'écosystème qui arrive à un stade équilibre qui s'appelle climax également pour préserver un stade où on a la biodiversité qui est très importante. Et enfin nous avons vu في الأخير كيفاش الإنسان يمكن يأثر على التربة على المناخ وأيضا على الوسط الطبيعي ككل بطريقة إيجابية عن طريق استعمال عناصر مخصبة للتربة عن طريق مثلا الاعتماد على المخصبات الطبيعية كما أنه يمكن أن يؤثر بطريقة سلبية عن طريق استعمال المبيدات الحشرية استنزاف الفرشة المائية وأيضا استعمال مكونات كيميائية غير تضر بالتربة. Nous avons vu également l'utilisation de l'énergie solaire et également l'utilisation de l'énergie éolienne pour diminuer la pollution de l'air باش أنها تهبط من تلوث الهواء. On a également vu l'impact négatif ou le تأثير السلبي على le climat, le مناخ عن طريق التلوث الصناعي. Et donc j'espère bien que c'était clair. Et bon, si vous avez des questions, n'hésitez pas à les poser dans les commentaires. Je reste à votre disposition. Et merci pour votre attention. Merci beaucoup.